او ڪراڙا خدا کان ڊڄ، او پوڙها الله جو خوف رک، بهانا ٿو ڪرين سائين گوڏن ۾ سور آ. مر ته ملائڪ ڪٽيندئي گوڏن کي خبر پوندئي. بهانا ٿو ڪرين سائين پوڙهو آهيان مسجد ڏي وڃي نه ٿو سگهان. او منهنجا ادا جي ڪراڙو ٿي ويو هين توکي وڌيڪ ضرورت آ پنهنجي رب جي اڳيون جهڪڻ جي. ڇو ته هاڻي تنهنجي زندگي جا ڪي باقي پهر بچا آهن. او منهنجا ادا، جڏهن جواني هوندي آ، پوء ته انسان کي اميد هوندي آ ته اڃا ڪراڙو ٿيندس، پر جڏهن وار اڇڙا ٿي ويا، هاڻي قبر ۾ پير لڙڪايون ويٺو هين. اڙي ادا، موت جي منزل اڳيون سامهون نظر اچي پئي. اقترب للناس. حسابهم، ماڻهن جي لاء انهن جو حساب ويجهڙو ٿي ويو، پر اهي غفلت ۾ منهن موڙيون ويٺا آهن. هوڏهون عزرائيل جا هٿ ويجهڙو ٿي ويا، هوڏهون قبر ڏي وڃڻ ويجهو ٿي ويو، هيڏهون هن جي غفلت ڊگهي ٿي وئي، ڪوتاهيون ڊگهيون ٿي ويون. او ڪراڙا! ڪجهه خدا جو خوف رکين ها. او پير مرد پنهنجي ڏاڙهي اڇڙي نه لڄائين ها. سائين فرمائن ٿا ته ڪراڙي ماڻهو تي الله کي سخت ڪاوڙ هوندي آ جيڪو ڪراڙو ٿي ڪري به قرآن تي عمل نه ڪري، ڪراڙو ٿي ڪري زنا ڪري، ڪراڙو ٿي ڪري بي حيائي جا ڪم ڪري، ان ڪراڙي تي رب کي سخت ڪاوڙ ۽ ڏمر ايندو آ. او مٺا، جيئن جيئن وقت پويون ٿئي تيئن تيئن توکي وڌيڪ پنهنجي رب ڏي جهڪڻ کپي. هونء ته حياتي ڪڏهن پوري ٿيندي ڪنهن کي ڪا پڪ ڪونهي. پڪل انب ته ڪرندا آهن پر ڪيڏي مهل ڪچيون انبڙيون به ڪري پونديون آهن. رڳي موت ڪراڙن کي نه ماريندو آ، پر ڪيڏي ڪيڏي مهل ٻارڙا به هليا ويندا آهن، جوان مرد جواني جي ڦوهه ۾ به هليا ويندا آهن. او ادا، هي دنيا فاني ٿئي، زندگي بي بقا ۽ بي وفا ٿئي. پنهنجي رب کي نه رساء، جي پنهنجي مالڪ جي قرب کي چاهين ٿو، رب ڏي ويجهڙو ٿيڻ چاهين ته گهڻا سجدا ڪر. صلي الله عليڪ يا. سائين فرمائن ٿا فانک لا تسجد لله سجدة الا رفعک الله بها درجة وحط بها عنک خطيئه سائين فرمائن ٿا جيڏي مهل تون سجدو ٿو ڪرين ته هر سجدي جي عيوض رب تنهنجا گناهه ميٽي ٿو ڇڏي، هر سجدي جي عيوض الله تنهنجا درجا وڌائي ٿو ڇڏي. دولتاڻي، جي پنهنجا گناهه ميٽڻ ٿو چاهين، جي پنهنجا درجا وڌائڻ ٿو چاهين ته پوء رب جي اڳيان سر سجدي ۾ رکڻ سک.